بيكرا ذكر الأبهاء الأمان مهدي صاحب زمان مهدي صاحب زمان كي شبت وقت ظهورك عجل الله عجل الله وين جوابك عجل الله ظهورك عجل عجل Even time is waiting, the earth isn't rotating. Even time is waiting, the earth isn't rotating. I see roses are dying, without you nothing's growing. Without you nothing's growing. You are medicine to the sick. عجل الله لو انفقرك ظهر اعداك راويهم سقر لا تخليك الأثار الجيشهم يا المنتظر وفي بالحومة نذورك عجل الله عجل الله ظهور بعد मेरे प्यारे इमाम तुम पे दो सलाम है मेरे प्यारे इमाम तुम पे दो सलाम हाजिर है तेरे गुलाम लब पे बस ये है प्याम लब पे बस ये है प्याम लब पे बस ये है प्याम जान زهرة قول نرقص عجل الله عداك ترعد من تجي وين عنك تلتجي صيح هذا منهجي ما أخلي خارجي ثار نعلم بظهورك عجل الله عجل بعد عجل إيه أبي وتظل الأبي يا ابن بنت النبي أبي وتظل الأبي يا ابن بنت النبي يلي طبعك طالبي يخاف منا الناصبي يخاف منا الناصبي كان علي الكرار دورك عجل الله أي كبر عالم سري منتقم برمادري كي شمل آيت با ذوالفقار حيدري ذوالفقار حيدري ديد براه عبورك عجل الله عجل الله ظهور ये ज़मीं ये आसमां ये ज़मीं ये आसमां ये जो कायम है जहां ये जो चलती है हवा ये जो पानी है रवा तेरे सदक़े में है कायम عجل الله من ترفرف رايتك زور زينب عمتك شام قطعا همتك بيها قوم العادتك بشامهم سجل حضورك عجل الله عجل الله بعد عجل الله عجل الله ظهورك عجل الله عجل